سلام لومون كم تلمود أوز محبر أو ميديا أزرابت خوينم زوال زعباتات نواخم كبليه فلو ماجنا نزا فيديو لايك كم دما حدش تمستهلو نزا channel زيا سبسكرايب مالكم مرقاقصو هاجر أو قلقلت بارنت يسليبري كم ون نيرترا أجدي دوما أفتي وجي كم تأتو كم ون إسياسة وعلماء ومأخلات تكنولوجي بمهار زقاسم فلتات كم ون عثمان صالح أبز حلفة سلسة معتات أب جبسي أب كايرو كم ون بزعرا عصب بزح تزريولا زيومون كالوتن أزرابت زهون زعباتات بحنساب كن رينا فلو ماجنا نزا فيديو لايك حسابات نزلوكم دما أبوتا موابريتو حساباتكم نقطة حدقون حدش تمستهلو دما نزا channel زيا سبسكرايب نقطة قبرو اللابو اسكا مدبي أول سعيد بزعوان تاين نتقالا لاين بزعوا بريزيدنت إسياس أفورقي بزهابو مدرخ جمرا زغبركم أحواتن أحاتن تقادا لاي زبلسم كينو قالي تقادا لاي زبلسم ارديو تقادا لاي زبلسم قلبيت حدنت نزولو دوزي تقادا لاي إلكا مصوع نتمنتنات النت توفي معوت حربنيا مخبارن نزولو مقلحن نمساء ولدو دما متسفاوني نايزي نتصور أبنت كوننا كبور بريزيدنت إسياس أفورقي بزعبا هاقراو أقلقلوت بسألاتنا كمي بجيغا خنس أبارك كم تسعرلو زبولو نرأي هاقراو أقلقلوت ناي عصرتو شمونتو وارحد نبرا هيجي فور لايف كوينو لذي هاقراو أقلقلوت بارنت يسليبري صلاتنا نهاجروا أقلقلوت بسليفري وي جيليانت كجلس وي سعرو نوار سايز بالد ما خم حدا زي ودا أقلقلوت كجلس وي سعرو بزد ما بسم جهاز سب أو مسل نقول هاجروا نتفتاتنا خاص غل سقومتي نخوس سدنا يسعرو باركس اتهاجروا أقلقلوت تجادلاي وارساي قالو زبل أسمات ناب كم زعينت سجمي مرحنا نتلو بتحدث اتعبر كتونا يتولدو تادما بب مدرغو تمساسال تعرن توفاينتن زدليو خاب كونه بتخالق وغن سلمنتاي حدثم زي هلونا إنا نبل زلنا أبزي كبور بريزيدنت أب حد قال محتد زبولو دما رينا نملس هاقراو قلقلوت أب قدمنا سنت أب حرنتاو قالسي هاقراو قلقلوت كل سمن هاقرو خقلقلي ليو تسلفو زتغفل مسواتي كل عينت ضخامات كل عينت بدهوتات بهاجرة وقلقلة كل سب نهاجرو بتوفاينت ناس هاجرنا من تعسي أقلقلتي نارو مسجزي مدرخ نغيره نحيله نتنصره أب حد علامة بسيحو أب وانا سنت حاده امام نهاجراو غلغلوت تفصيمو تدحري دمص ابنا هنصت هاجر بهلو هاجراو غلغلوت حقيو بهاجراو غلغلوت توفاينت ناس هاجر arragaagina lana ግን ሀገር ምህናጽ ይخبጥ ሀገር ምህናጽ ይخبጥ إذا قال البريزيدنت خمزنا تسلنا تقادلتي أب جزء قالسي هاجراو أقلقلوتي فتسمو خمزنا بوري سلازي تقادلاي هاجراو أقلقلوت أنت غينو هاجراو أقلقلوت لما تقادلاي زي كونلو مخنيات انتاي إيو بمغتصال دما إيرترا إيدا نابكوينات أمريكان إيرانن تيفتوت كتأتو تخيليا نتبهال يركب إسكا حقنة الزحابريتا انتا يمثل تخطاتيلنا يملس ጉዳይ ናይ አሜሪካ ኢራን እስራኤል ከሎ ንኤርትራ ኣገዲዶማ ኣፍቲ ውግእ ከም ተኣቱ ከመይ ሎሚ እቶም ሑሲ ከበባ ንሙሉ ስዑዲ አረቢያ ወደባት ናይ ባሕሪ ከበባ ልክዕ አሜሪካ ከበባ ናይ ባሕሪ ጌራቶ ዘሎ ነቲ ወደባት ናይ ኢራን እቶም ሑሲ ክሕግዙ ስለዝደለዩ نسعودي عربية ودباتا زوات سنغار يلن زعتو يلن مغد محجي إلي نيري مغد كلتا ورحي
حدا دو يلو لي باجا كم يقر كافليت كايو بركي إيران دحر تحانيغا اتوجي كاب قطر كوتسي يخيل إيو حجينا أنا كم يرتروان تاي يملكتنا عبي سعودي أرابيا وتدراوي كتكم إيه نتودباتي كحلو إيه إلى بين تخلدو سعودي أرابيا تبوغ زمدنا مسجبتن إرتران زلو أفتكابا بنايك إيح بحري إرترا تقولتات نايتوجي من السعودية وجينا كتأتو تخيليا كالي إيران لومي إتان كوبانياتات ناي أمريكا أب ميدل إيست زلو بفلاي أب بحرين قطر إمارات حانتي كابتن زعبيت كوبانياتات ناي تكنولوجي أمازون حريمة سراويت ناي أمريكا ودي قوم تبايلو أمريكا كبابي هرمز زلو نخشم زبها الآيلاند ويدست نعا وتدراوي بأجار كتأتو إياه كالي إيران نتي ودب ناي إيلات زبها ناي إسرائيل كبابي زلو ناي عقبة دبديبا بزح نجارات نايلومي قرب خمزي حفظ زبالة سمزوهنا أب يوتيوب ناتي تخطاتلوا بزرزر كومنت ناتكم أجداسي إيو مناسي إرترا أو عودتات AI حجون تاريخنا سورح يركبوا اسكا زرزر تخطاتلنا نملس مناسيات إيرتران تكنولوجيكاو فتران إسيات عوين تكنولوجي نسنتواو بالحن AI نمسفحان زغورو زل صعرنا أدا رخيبو أو وشت هاجرن وطان زنورو مناسيات إيرتراويان نهاجرن بزمناو تكنولوجيا بيلوم حانت خافتن كند مأخلات معبالة كيف لعالم أفريقيا نمقوار بتقات يسرحو خمزلو تقليسو حادا خاوتا موزع عود زيبولس آبنات زخون مناسيات تكنيكاو خلوتو مسهاجراو رأي واحد سرح زلو يتحدد ما إسيات عقوا أيو إسيات عالماو مأخلات تكنولوجي بمهار زقوصو مفلتات أو هاجر نمسفح كل زواتات إيرترا ناي تكنولوجي كفالات بمخفات نمنسيات مفراين ممهارن عزز قدد ما يتصاوت الله إذ منسي مهور بزي كاذب بايتات غورز اللو وفري أب هاجراو تلفزيون إيرترا بزعا زمناو تكنولوجي سنتواو بالحي أفريكا انتليجنس زمهر هو مدى بمغرب أمونغو حرسو نقوح تكنولوجي نمسفحاني سرح مهلاو دما يقلس مينستري قدايات وصا زخونة عثمان صالح أب كايرو مسحادة كام مخرت ترامب زخونة ميستر ماساد أب قداي بوليتيكا قرن أفريكا زوتيو اللو نتبهالي ركب اسكا اتزرزر انتا يمثل تغطاتيلني نملس منستر قدات وصاينا إيرترا زغونا عتو عثمان صالح أب زحلفة سلسة معالتات أب جبسي أب كايرو مسحادة كابتو مع ماخرتي ناي بريزنت يونايتد ستيتس أوف أمريكا زغونا دونالد ترامب ماسات أب مخاري أب قدات ناي عرب كومدما ناي أفريقيا هجرات زغونا تراقيبو نوح زبالة زررب كم زغوبرون أزرما أب محيال كلتا أو زمدناتات ناي إيرترا كومدما يونايتد ستيتس أوف أمريكا عملكيتهم كم استزارربو تغليصو منسي سعره ابتا ايمين ابتبهالت عباي هاجراويتنا يوتيوب channel ترخيبو زهابو قال محتت بفلاي دما بزعبا وشطاو صلاتن بزعبا يوتيوبر دان ود ممر زهابو قال محتت ابس محبراو ميديا ازارب خوينو عيلالو اسكا سعر انت ايلو تغطاتيلين ملس اوشتنا يترفيم دلو سسنا الو انا اجي كم زخال بمثال اب يوتيوبر ابزلو ابزي نفالتينا غريم فلطم غريم زين فلطم بدحر مدرك كوينو مسرحو ادمعجنكم رينا فيلم ما فصمت غيبصحس بتناي مجمرتا دلو درست ريخاس كمزي كغبر كمزي كسرح وا احنا كو بافريقيا خافتم قدامو سينما نفلط حزبينا طوينا ندحرت نملسلنا كابتن قدامو تياتر بتردد الناس حزب كوينا وعزيز بنت خويني كميلنا ندحرت نملس እዚ ነገራት እዚ ከነስተውለልና ህዝብ ኤርትራ ከስተውለሉ ሎ وحنت فيلم تجمر وجدا حماق نجار تري شعونه تحماق بغمي نبصبوت لو وي بغمي مقد تغيرلو يخازان تري نرمو نجارات الله نحدنا من حزبنا حبيرنا نبر 98 مئتاو نايت حزبنا سقيلو زولو سقطاي عقلنا حجزنا حزبي حجزنا حجز ندلنا مورالنا ندازنا رغصو نقطقطو ندابلو اي زيم كل معلتام زيم كتصارفو طرحك اي تحلف كومو غبرولو ديسلايك نغبركا نا بلكا نعمك تعلنا مناتو نحنا نتاي خندي سب نكون كنل نها ميديا زلنا حجي نحد سب زغاطمو تغاغيديو كي تغاغيديو برادا دي بسنك زي مردا كاديو بستفرالي مخنات حدا نغير تفطيرو كون كلوسي نرادا نتحاوفلو ز نغير نوحات زبل سب نحردي هاليس اتي هو دبل دولو سب نشوف مسود صعب اتي ساعه تصيلو ريت خالك طبعا كاسكاتر لها وحو غانديو غاندي تسرح لك لو نات كاندي اكل كاندي حمي مصاني تحكم لها اكزاكتلي تتشجيرو صاني هواتي كاترودو لها نمتاي مورالو صبرو هلو سئل كاتر لها امبار دحر زقاله محتت بزحات سبات نحونا سعاره انت نقفو ورينا
እስከ ንስኹም ከ ኣብዚ ጉዳይ እንታይ ዓይነት ሓሳባት ኣለውኹም ኣቦታ መዋብር ኢቶ ሓሳባትኩም ሕደጉለይ እስከ ሕጂ ድማ ሓንቲ ናይቲ መተካእታ ቢንያም ግርማይ ክኾን እዩ ተባሂሉ ዝሕመ ዘሎ ተቐዳዳማይ ብሽክለታ ሚልኪያስ ማእኸለ ተርኢ ቪድዮ ኣላ ተኸታቲልና ንመለስ ካብዚ ብምቕጻል ድማ ናብ ኢትዮጵያ ትርከቡ ስደተኛታት ኣሕዋትና ኣመልኪታ ዝወፀት ሓንቲ ገዳሲት ሓበሬታ ኣላ ተኸታቲልና ንመለስ ሰላም ኣብ ኢትዮጵያ ትርከቡ ኤርትራውያን ስደተኛታት ኩልኩም ማለት እዩ እዚና ኢሎም ማዓንቲ መልእኽተይ ንዓኹም ወይ ድማ ዝሓበሬታ ናባኹም ሒዝያ መጽእ ዘለኹ ሎሚ ሒዘልኩም መጽእ ዘለኹ ሓበሬታ ድማ ብዛዕባ ፋይዳ ምቕያር ምናልባት ዝበዝሕ ሰብ እኳ ይሰምዕ ነይሩ ምክንያቱ ኣብቲ ናይ RRS ኢንፎርሜሽን ዴስክ ወይ ድማ ኣብቲ ናይ ቴሌግራም ግሩፕ ኣይዘርግሕዎን ነይሮም ዝተወሰነ ሰብ ሰሚዑ ግን ምቕያር ጀሚሩ ነይሩ ከይዱ ማለት እዩ እቲ ዝቕያር ድማ እቲ ዝነበረና ፋይዳ ወይ ደለኩም ፋይዳ 16 ዝበሃል እዩ ዝቕየር ዘሎ ማለት እዩ ፋይዳ 16 ማለት እቲን ኣብ ናይ ፋይዳኩም ዘለዋ ቁጥሪ ብድሕሪት 12 ቁጥሪ ዘለዋ ናብ 16 ቁጥሪ ቀይሮም ኣብቲ ድሕሪት ናይ ID ካርድኩም ኣብ ድሕሪት ይቐምጡልኩም ማለት እዩ ወይ ኣትምዎቲ ቁጥሪ ማለት እዩ ስለዚ ንሱ ምቕያር እዩ ነይሩ ቅድሚ ዝተወሰነ ግዜ እንኳን ክንቀይርና ኢሎም ሓቢሮም ነይሮም ግን ማዕስ ምዃኑ ኦፊሻሊ ኣይነገሩን ነይሮም ሕጂ ግን ምቕያር ተጀሚሩ ተባሂሉ ኣነ ስለዚ ይረጋገጽ ከይት ሓበሬታ ናባኹም ዘይበልክዎ ኦሬዲ ግን ሎሚ ኸይደ ነይረ ማለት እዩ ሎሚ ሶኒ ፋይዳ 16 ምቕያር ደው ኢሉሎ ኢሎም ኣለው ሲስተም ካናይ ሲስተም ጉዳዩ ካቢኔ ኤፍሲአር ተሓቢርና ስለዚ ኢሎም እንዳኣራ ደው ኣቢሎም ኣለው እቲ ምቕያር ዝተባሃለ ማለት እዩ ስለዚ ምናልባት ድሕሪ ወርሒ ክንጅምሮ ንኸውን ኢና ስለዚ ድሕሪ ወርሒ ኣብቲ ቴሌግራም ቻነልና ሓበሬታ ክንነግር ኢና ተጀሚሩ ዝብል ጽሑፍ ክነቐምጥ ኢና ኢሎም ኣለው ምናልባት ክሕብሩ ክእሉ ዘይክሕብሩ ክእሉ ወይ ድማ ቅድሚ ክፈት ክእል ወይ ድማ ዘይክፈት ክእል ኣይተፈልጠን ግን ንሶም ዝብልዎ እዚ ዘሎ ንግዚኡ ማለት እዩ ስለዚ ኩልኩም ቶም ቆጠራ ሒዝኩም ዝነበርኩም ሕጂ ከይድካ ምድካም ኣይድልን እዩ ደው ኢሉ ስለዘሎ ማለት እዩ እቶም ብሕጂ ቆጠራ ክስሕዙ ዝሓሰብኩምን ኣቋርፅዎ ምናልባት ናይ ቆጠራ መትሓዚ ኦንላይን ኣሉ እዩ ኣይተዓፅወን ስጋብዛ ሕጂ ሰዓት ማለት እዩ ኣይተዓፅወን ዘሎ ሱ ስለዚ ተዓፅወ ምድንጋር ከይፈጥረልኩም ኣብ እንዳኣራ ከይድኩም እንተሓቲትኩም ወይ ድማ እንቁላል ፋብሪካ ከይድኩም እንተሓቲትኩም ግን ደው ኢሉ ከም ዘሎ ብሰንክ ሲስተም ማለት እዩ ሎሚ ደው ኢሉ ቀኒ እዩ ሎሚ ደው ኢሉ ማለት እዩ ስለዚ ሎሚ ደው ኢሉ ኣሎ ስለዝብሉ ዘለው ብላዕሊ ዝመጽ ሓበሬታ ቢን ኤፍሲአር እውን ስለዝኾነ ወል ሓንቲ ምትካም ኣይድልኒ ምርግጋጽን ኣይድልኒ ማለት እዩ ኣብቲ ዝተኸፍተሉ ኣይ ሆፕ ብቴሌግራም ቻነሎም ክሕብሩ ምናልባት እውን ነዚ ሓቢሮም ኣነ ኣብ ዝተሓበር ኩሉ ግዜ ድማ እናባኹም ከብሎ እየ ማለት እዩ እቲ ቪድዮ እዛ ሕጂ ግን እዚኣ ዘላት ሓበሬታ ማለት እዩ ቴንክ ዩ ብምቕጻል ድማ ሓደ ኣዛራቢ ኮይኑ ዝቐነየ ህቡብ ኢትዮጵያዊ ተዋሳኣይ ብዛዕባ ሓደ ሕያዋይ ዝኾነ ኤርትራዊ ሓውና ዝሃቦ ቃለ መሕትት ኣሎ ተኸታቲልና እንመለስ ያናድዳል አንድ ምስኪን ኤርትራዊ እንግሊዝ ውስጥ ከባድ ጸብ ተጣላን ማለት ለምን አልበላም አለኝ ፖሊሶች ጓደኞቼ ምናምን ተሰብስበው ሲጠይቁት ምግብ አልበላም አለኝ አዎ እሺ አይቶን የመጣው እኔ ጓደኞቼ ጋር ቁጭ ብዬ ነው ከዛ በኋላ ብላ ምግብ አዞልኝ አይ አልበላም ምናምን ሰው ሊያጎርሰኝ መጣ ወይ አልበላም የሆነ የራሴ እንትን ላይ ስለሆነ አልበላም ስለው በቃ በጣም ተናደደ ነው ማለት እና እስከሚያስቅህ ድረስ ምንድነው ጸባችሁ ምግብ አልበላም ማለት ያባተን የልጅ ጠብ ነው የሚመስለው ምባርፍቷት ተኸታተልተይ እዚ ህቡብ ኢትዮጵያ ተዋሳይ እንታይ ይዝብል ዘሎ ኣብዚ ቀረባ እዋን ሓንቲ ድራማን ክሰርሕ ኢሉ ነብሱ ምግቢ ብዘይ ምብላዕ ቀጽዕዋ ነይሩ ኣብ ሓደ ካፌ እናሃለወ ድማ ሓደ ሕያዋይ ዝኾነ ኤርትራዊ ሓውና ምግቢ ስለምንታይ ዘይትበልዕ ኢሉ ኣዝዩ ሓሪቁ ተዛሪብዎ ነይሩ ስለቲ ጉዳይ ድማ ኣብዚ ዓብይ ናይ ኢትዮጵያ ቻነል ተረኺቡ ቃለ መሕትት ሂቡ እቲ ጉዳይ ነዚ ይመስል ንስኹም ከ ዘለውኩም ሓሳባት ኣብ ቦታ መሃበር ይትሕደጉለይ ብምቕጻል ድማ ሓንቲ ካብ ኤርትራ መጽኤ ትብል ንእስቲ ኣብ ሓደ ዓብይ ናይ ኢትዮጵያ ናይ ዩቲዩብ ቻነል ተረኺባ ዝሃበቶ ቃለ መሕትት ኣሎ እስከ ተኸታቲልና እንመለስ የተወለድሽ ቤት ነው አስመራ ኤርትራ ይገርም ነው እድሜሽ ስንት ነው 7 አይደለም 6 ነው እንጂ ወደ 5 እንዳትወልጂ ቀስ ብለሽ እርግጠኛ ነኝ 6 ነው አይቀንስም አይጨምርም እሺ 6 ከኤርትራ ግን ወደ ኢትዮጵያ ለምን መጣሽ እማዬ እዚህ ነበረች እንዴ አንቺ እዛ ሆነሽ እንዴት ሊሆን ይችላል ምንም ማድረግ አይቻልም ታዲያ እዛ ማን ነው የሚያስኖርሽ አያቴ ናት አታሉ ለካ ታዲያ ከአያትሽ ጋር ትኖሪም ነበር እዚህ ለምን መጣሽ እንዴ የእናት ፍቅር እኮ አይገኝም ለዛ ነው መጣ አይደለ ናፍቆቷ አላስቀምጣልሽ አብራችሁን የመጣችሁት ቀጥታ ለኔ ስትል ትኬቷን
አሳርራን እኔ መጣች ትኬቱን አሳርራ ትክክል አድርገው ማለት ነው ወደ ኤርትራ ተመልሰሽ ትሄጃለሽ ቤተሰቦቼ ነው እንጂ እዚህ የሚመጡት እዛ ቤት ለምን አትሄጂ ምን ችግር አለ ካንተ ጋር መገናኘት ስለምፈልግ ወይ አንተ እዛ ትሄዳለህ ኤርትራ መጣውልሽ ኤርትራ እንሄዳለን አንቺን ይዤ እሄዳለሁ አሁን የምጠይቀው ጥያቄ አለ እሺ ጠይቂ አገባ ፍትዋት ተኸታተልተይ ብዛዕባ እዚ ቪድዮ እንታይ ትብሉ ቆልዑ ከም ቆልዑ ከዓቢ ኣለዎም ዶ ትብሉ ወይስ ምስ ዘመን እዚ ክኸድ ኣለዎም ኢልኩም ትሓስቡ ኣነ ብወገነይ እዚ ዓይነት ተዓባብያ ኣይድግፎን እየ ንስኹም ከ ሓሳባትኩም ኣብ ቦታ ሙሃበር ይትሕደጉለይ ብምቕጻል ድማ ኣብ ናይ ትማል መደበይ ሓንቲ ካብ ላዕለዎት ኣመራርሓ ወያነ ዝኾነት ሞንጆሪኖ ህዝበይ ኩናት እንተተወሊዑ ካብ መጥቃዕቲ ድሮን ንበዓልካ ሓሉ ዝብል መደረ ሂባ ነይራ ብተመሳሳሊ መልክዑ ድማ ሎማዓንቲ ፕሬዝዳንት ትግራይ ዝኾነ ዶክተር ደብረጽዮን ተመሳሳሊ ዝኾነ መደረ ሂባ ኣሎ እስከ እዚ ጉዳይ እንታይ ይመስል ተኸታቲልና እንመለስ ኩነታት ዝኸይድ መፍትሕታት ካሊ ሓደጋ ናይ ያው ተደብዳብ ካልኦት ዓድታት ንሪኦ ኣለና ኢና መንግስቲ እውን በብግዜ ይዛረብ ክድብድብ የና በለ ሓደጋታት ከጋጥመና ሃምስ ክንፈልጥ ኣለና መከላኸሊ ኣብ ከተማ ይሁን ኣብ ገጠር ፍላይ ኣብ ከተማታት ሓደጋ ናይ መስዓ ዕድል ዓብይ ዘን ኩለን ዓዲ ያው ትሰምዕዎን ይሁን ብቴሌቪዥን ብማሕበራዊ ሚድያ ዝኩሉ ድሮናት ተተኩሱ ወይ ሓደ ሰብ ቆሲሉ ወይ ዝኾነ ገዛ ተወዒዑ ካ ትሰምዕ ዝረግል ሰበይ ትሪኦ ንምንታይ ሲሎም መከላኸሊ ስለ ዘለዎም ጥራሕ ኣይኮነን ምስ መከላኸሊ እውን ጥሕሰን ይኣትዋ እየ معقوم مثل زمان قال أنا قرأت هاليا سمنا نوضع مئات كم زي بانكر ببخا قدم عقاو قال سونيرو يا ايروبلان كما تلا نبوي ولا قعدوا زاتنا بعلنا كنكلا خلصنا خيرنا ካብዚ ጉዳይ ከይወጻኹን ከለኹ ሓደ ካብ ላዕለዎት ኣመራርሓ ወያነ ዝኾነ ፖለቲከኛ ንዓሰብ ዝነክእ ወላ ሓደ ሓይሊ የለን ናበለ እዩ ዝርከብ እስከ እቲ ዝርዝር እንታይ ይመስል ተኸታቲልና እንመለስ ብዛዕባ ዓሰብ ብዙሕ ተዘሪውላ ካብ ሎሚ ናጋ ክጅምርዋ እዮም ታፒናት ኢልና ንምንታይ ተሪፋ ይመስለኩም ንምንታይ ተሪፋ ስለለይደልያ ዓሰብ ስለለይደልያ ተባሕሪ ስለዘይደልያ ተፅምዶ እያ ጠንኪራ ተፅምዶ ጠንኪራ ተንዘለዋ ዓቕምታት እውን ተወዲበን እንተተጀሚርዋ መወዳእታ ኣብ ባዕሉ ከም ትኸውን ስለ ዝፈለጣ ብይሕዳር ኣፅኒሕዋ ናይ ሎማዓንቲ ኣዛራብቲ ኮይኖም ዝወዓሉ ዛዕባታት እዚኦም ይመስሉ ነይሮም ነዛ ቪድዮ እዚኣ ላይክ ማልኩም ከይትርስዑ